इजरायली हुकूमत और फ़ौज ने ऑर्डर दिया है गज़ा के शहरियों को कि आप नकल मकानी करें, लेकिन सिर्फ किसी एक इलाके से नहीं बल्कि पूरे गज़ा शहर से आप निकल जाएं। अब ये कहाँ जाएंगे इनमें से किसी को नहीं पता, और इन पर क्या बीत रही है और बीती है वो आप उनकी ज़बानी ही सुन लें। الدول العربية قاعدة تتفرج علينا شفتنا فينا، احنا تعبانين. انا قرفت. اطفال الدول العربية مبسوطين ان احنا مبسوطين. احنا تحت الركاب بنشري. انت وين رايح الحين؟ مش عارفين، مش ملاقيين مكان ندور لنا، قاعدين بندور على مكان مش ملاقيين. شايفك تعبانة؟ مش قادرة احمل اختي ولا قادرة احمل حاجة، مش قادرة امشي. كل ما نمشي ندفع، كل ما ابويا بيقول لنا طيتنا وصلنا واحنا بنصدق فيه ونضلنا نمشي، مش قادرين نمشي اكتر من 10 مرات. اكتر من 10. انا من السجاية شردت من الرمال. ليش انت من الوضع اللي احنا فيه. شو رسالتك للدول العربية؟ انا بالنسبة لي بقول يا رسول الله لا تشفع لهم لانهم خذلونا فقط لا غير، ورح نضل صامدين وصابرين باذن الله عز وجل، ولن نتهاون ولن نقل ولن نساوم حتى اخر ذره تراب في ارض فلسطين، حتى لو قصفوا بيوتنا ودمروا بلادنا. احنا لو على ذره تراب شوف حالي فيها عرس، فيها فيران، فيش ميه، فيش اكل، فيش شرب، احنا صامدين باذن الله عز وجل. ربنا هو اللي بيطعمنا وربنا هو اللي بيشرب، مش الدول العربيه هم اللي خذلونا. احنا كان املنا بالله عز وجل ثم فيهم، لكن الان خلاص.